دوستو شيخ اياز پنهنجي شاعري جي اندر گاڙهن ٻيرن جو ذڪر ڪيو ته دل چيو ته ڳوٺ ۾ ٻيرن جو باغ آهي، اتي اچي توهان دوستن جي سماعتن تائين ڪو شاعري پهچائجي. ته شيخ اياز چوي ٿو هي هرکر رين بسيرن جي، هي هرکر رين بسيرن جي، ٿي ويندي ساک سويرن جي، جي واڳ وٺين ها ڏاگهن جي، چو ڪاڻ ڪڍين ها ڏيرن جي. آ رات لڙي هو اچڻو آ، آ رات لڙي هو اچڻو آ، تون ڇوڙ نه پايل پيرن جي. مون مرڪي پنهنجو پاند ڏٺو، رت آئي ڳاڙهن ٻيرن جي. ٿي ساري سنڌ اياز نچي، ڇا ڇم ڇم آهي ڇيرن جي. رت آئي ڳاڙهن ٻيرن جي، رت آئي ڳاڙهن ٻيرن جي. شيخ اياز جو نظم آهي، آئون دوستن جي نانء ڪندس ته ڪجهه به نٿو اڄ ڀاسي من کي، ڪجهه به نٿو اڄ ڀاسي من کي، سانت سمندر جيڏي آهي، جنهن ۾ آئون سمايل آهيان. آسمان جي نيري ڪن ۾ نيرو ٽيجي نيڻن وانگر گهوريان ٿو گهٻرايل آهيان. ڪيڏي سانت وڇايل آهي، ڪيڏي سانت وڇايل آهي، جهرمر جهرمر تارن پٽان، جهرمر جهرمر تارن پٽان، جن جي حد حساب نه آهي. ڪنهن پهنون جي پاند جيان ڄڻ، ڪنهن پهنون جي پاند جيان ڄڻ، هي سارو ڪجهه پالو آهي، ڇا هي سڀ ڪجهه خواب نه آهي، ڇا هي سڀ ڪجهه خواب نه آهي. ته بخاري چوي ٿو، اسين سرهاڻ جا گيسون، اسين سرهاڻ جا گيسون، سبا بڻجي سنواريون پيا، ڪندا شبنم جي قطرن کي نگاهن سان سلام آهيون، نه ڪنڊن کي تکي ڪاريون، نه طوئر سان رکون ياري، مگر رابيل جا نوڪر گلاب جا غلام آهيون.